رضی اللہ عنہا آرام پئے تھا فرمائن۔ اللہ فرمائے، جبریل، جی سوہݨا۔ جی رب جلیل۔ چي جنت ۾ وڃ، براق کڻ، براق وٺي فرشتن جي جماعت ۾ منهنجي محبوب جي بارگاہ ۾، آقا ڪريم عليه الصلوٰة والسلام کي ان براق تي سوار ڪري منهنجي بارگاہ ۾. حضرت جبریل عليه السلام حضور دی بارگاہ وچ آنن۔ اجازت منگدن، منهنجا سوهڻا رب، دروازو کڙڪائي. رب فرمائے، نه. فرمائے، آواز ڏي. رب فرمائے، نه، لا ترفعوا أصواتكم فوق صوت النبي. فرمائے، ڇت کان مٿي داخل ٿي. حضرت جبریل عليه السلام دعا منگدن، اے میرا سوہݨا ربا، تیرا محبوب آرام اچ ہن، تیرے محبوب آرام پئے فرمیندن۔ رب فرمائے، جبریل، تیرے میں چپ بݨائے می کافور دے، میرے محبوب دے قدماں کوں بوسہ ݙے، آرام اچوں اٹھسن۔ حضرت جبریل عليه السلام میرے نبی پاک دے قدماں کوں بوسہ ݙیندن، يا جبريل قبل قدميه، منهنجي پاک نبی دے قدماں کوں جیڑھے ویلے بوسہ ݙیندن، حضور بیدار تھیندن، فرمیندن، یا رسول اللہ، براق بھی موجود ہے، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ میں چلݨے۔ حضرت جبریل عليه السلام براق تے سوار تھیندن، آقا کریم عليه الصلوٰة والسلام سوار تھیندن۔ نبی پاک عليه الصلوٰة والسلام دی سواری کرݨ کھان بعد حضرت جبریل عليه السلام عرض کریندن، سوہݨا، اڄ تاں خوشی the time ہے، خوشی دا وقت ہے۔ اڄ تاں خوشی دا وقت ہے، براق تے سوار وی تھی ڳئے وے۔ آقا کریم عليه الصلوٰة والسلام دعا منگدن، میݙا مولا کریم، میݙے واسطے تاں براق بھیج ݙتے، میݙے کیتے تاں براق بھیج ݙتے، میݙی گناہگار امت دی پارت ہے۔ حضرت جبریل عليه السلام عرض کرن، سوہݨا، تساں دعا چا گھرو، قیامت دا ݙیہاڑا ہوسی، حضرت جبریل عليه السلام دے پر ہوسن تاں تہاݙی امت ہوسی۔ حضور عليه الصلوٰة والسلام براق تے سوار تھیندن۔ اے حضور عليه الصلوٰة والسلام دے قدماں کوں، نبی پاک عليه الصلوٰة والسلام دے قدمین مبارک کوں حضرت جبریل عليه السلام بوسہ ݙیندن۔ اے میرے پاک نبی دا معراج نہیں، اے معراج حضرت جبریل عليه السلام دا ہئی۔ اے حضرت جبریل عليه السلام دا، انہیں دا معراج۔ آپ براق تے سوار تھیندن، براق تے سوار تھیوݨ دے بعد اے براق دا معراج ہے۔ سرکار عليه الصلوٰة والسلام ہک ایڑے رستے توں گزردن، ایڑی جگہ توں گزردن، جتھاں حضرت موسیٰ عليه السلام قبر دے اندر کھڑ کے نماز پئے پڑھدن۔ میرے پاک نبی عليه الصلوٰة والسلام کوں حضرت جبریل فرمیندن، جبریل، اے حضرت موسیٰ عليه السلام اپݨی قبر وچ نماز پڑھے پڑھدن۔ سبحان اللہ۔ اپݨی قبر وچ نماز پڑھدے کھڑن۔ حضور عليه الصلوٰة والسلام اڳتے ودھدن، اڳتے روانہ تھیندن۔ ہک ایڑی جگہ آندی ہے، حضرت جبریل عليه السلام عرض کرن، سوہݨا، اتھاں ݙو رکعت نماز نفل ادا فرمائے۔ سبحان اللہ۔ حضور عليه الصلوٰة والسلام فرمیندن، جبریل، ݙو رکعت نماز نفل پڑھ گھدی ہے۔ حضرت جبریل عليه السلام عرض کرن، سوہݨا، اے او جگہ ہے جتھاں حضرت عیسیٰ عليه السلام دی ولادت تھئی ہے۔ سبحان اللہ۔ حضرت جبریل عليه السلام دی ولادت تھئی ہے۔ اے او جگہ ہے، جگہ دے اُتے حضرت جبریل عليه السلام دی ولادت تھئی ہے۔ سرکار عليه الصلوٰة والسلام اڳتے ویندن، بیت المقدس وچ ویندن۔ بیت المقدس دے وچ ہک ایڑی جگہ تے حضرت جبریل عليه السلام براق کوں ایڑی جا تے ٻدھیندن، سوراخ کریندن، ان جا تے ٻدھیندن۔ حضرت جبریل عليه السلام کولوں پچھا ڳیا، اے جبریل، بھلا براق بھڄ ونڄے ہا جو ٻدھیندا جو کھڑا ہاویں، راز کیڑھا ہئی؟ حضرت جبریل فرمیندن، دنیا والے بعد اچ اے نہ آکھن پئے جو حضرت جبریل محمد عربی دا استاد ہے، بلکہ نہ، نہ، جیڑھا سواریاں ٻدھیندا ودے جبریل، اے استاد نہ ہے، محمد عربی دا خادم ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی پاک عليه الصلوٰة والسلام، تو ایک بار سر تھوڑا ایکا بند کریں، تھوڑا جیہا ایکا بند کریں۔ صلاۃ شریف پڑھو نبی پاک علیہ